बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बाब मा जा फी तखलील अल-लिह्या। अल-लिह्यतु फी अल-लुगा अल-फक्कुल अस्फल मिन अल-हयवान मुतलकन। पकम अडुकी चे दा वेख्तरा खती दी देता लिह्या वई, बिया दिगरी ता लिह्या मजाजन वई। तस्मीयतुल हाल बिइस्मिल महल, महल अडुके दे और दा गिरा पागई के हाल ला नो दा मजाज दे। तस्मीयतुल लिह्यति बिल-लिह्या तस्मीयतुन मजाजिया लिअन्न अल-लिह्यत फी अल-लुगा अल-अज़म यानी अल-फक्कुल अस्फल मिन अल-हयवान दालान देने जामा देता लिह्या वई। बिया दा गिरी इतलाक पर लिह्या बाने मजाजन दे। दा तस्मीयतुल हाल बिइस्मिल महल दा गिरी महल दा अडुके दे देता लिह्या वई। लुहा दा दी जमरा दी उफुल लुहा जुज़्ज़ु शवारिब। पैगंबर सलाम वई गिरी गटी कई और ब्रीत लरी कई। इफ़ा माने और शदक से प्रे खुदल। इफ़ाउल लिह्या और जज़्ज़ु शवारिब दा लाजिम दे। बला रिवायात दे बारा के रागली दी नो अल-लिह्यतु अल-अज़मानी अल्लज़ानी तंबुतु अलैहिमा अल-लिह्यतु। यो दा अडुके दो बल दा अडुके दे दा द्वार दलते हो दे शिवी दी जामा दा जामी दे अडुकुता चकमननु लिह्या वेले के देशी। अल-लिह्यतु अल-अज़मान अल्लज़ानी तंबुतु अलैहिमा अल-लिह्या। फी तखलील अल-लिह्या ऐ में अरबआ तखलील द लिह्ये मुस्तहब मनी। इसहाक इब्न राहवे अबू सौर और जवाहिरी वाजिब मनी पा गुस्ल किम और पा अवदस किम। अगर वही पा गुस्ल और पा अवदस प्लाड़ू की तखलील द लिह्ये दा वाजिब दे। अगर वही चे अबू दाऊद हजरत अनस रिवायत नकल कई चे अन्नहु अलैहिस्सलाम अखज़ कफ़्फ़म मिन माइन फखल्लल बिही लिह्यतहु सुम्मा क़ाल हाकज़ा अमरनी रब्बी। हाकज़ा अमरनी रब्बी। अनस रसूलुल्लाह मुबारक रिवायत नकल कई चे अखज़न कफ़्फ़न मिन माइन फखल्लल बिही लिह्यतहु सुम्मा क़ाल हाकज़ा अमरनी रब्बी। और जमहूर उलमा वही दा रिवायत ज़ईफ थे या दा मुख्तस बिज़ात नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे। जमहूर उलमा वही चे दोवी सहाबा दा रसूलुल्लाह मुबारक दा अवदस तरीक़ी बयाने यो किम दा खिलाल जिक्र निश्ता। दा रसूलुल्लाह दा अवदस तरीक़ा तकरीबन दोविष्टो सहाबों न मरवीदा लेकिन यो किम दा निश्ता चे गई खिलाल को अनु दा खिलाल सबूत दा पा खबर वाहिद सर दे और खबर वाहिद वजूब नहीं साबित होले। खबर वाहिद नज़ियात तेजात चकंदन सुन्नतियत अगा साबिती वरना कचरी दा खबर वाहिद नम फर्दियत साबित की नु ज़ियादत पा किताबुल्लाह बदराशी पा खबर वाहिद और दा नाजायज दे। हाँ ईसाल द उबू बशरीता पर लिह्या खफीफा की जरूरी है। लिह्या पर दो किस्म दा यो लिह्या कस्सा और यो लिह्या गैर कस्सा। लिह्या कस्सा गई तो वही चे सरबन पके नखकारी जो पदी सूरत की ब्या चकमदन दा जाहिर दा विख्तू चुलुंसन दा काफी दे पा अवदस के और लिह्या गैर कस्सा के ऊपर रसूल पकारी देखा का वखकारी दबाद खलकू गिरा रंगई हुई दागे वेख्तू के दन दमख वखकारी नबिया पकार द चागा टोल तब बरसे देखा वजह मुवाजही तो वही मुवाजह दी तो वही चिता तमखामख दे सड़ी द तंदीन तर्दन पूरे द वग्न तरवग पूरी दा शेख कारी नदी वजना चे लिह्या गैर कस्सवी रंगई हुई नबिया पाया सूरत के ईसाल द उबू टोल मख्तर सवल जरूरी दे। दा बड़ा मसला दा चे द गिरी मसा संगा दा बाद वही द गिरी मसा फरज दा लका संगा चे द सर
مس فرض ده او بعض وینا کما سطح چې ظاهره ده نو دا خو به د مخ سره ویندل شي او چې کما مسترسله ده پاغه سلاس راکاږه او یا کم از کم خلالو کا دا چې کمنو کافی ده اصلیت کې د علماء دي کې بلا اقوال لی او دا اتا قول ترسیږي بعد وی وجوب د مسح الكل ټولګي به مسکل اس پیدا سلون راکاږه خواغه مسترسل وی او غیر مسترسل وی د بعد خلکو ګیره پوره نامه تر راسي د مولانا احمد علی لاهوری رحمت الله علیه ګیره یا د حضرت درخواستی رحمت الله علیه ګیره دا ډېر وګدی وی نو که مسترسل وی او غیر مسترسل وی نو وی د ټولي ګیره مسدا فرض ده بعض علماء وی نه ثلث کله مسکن غواړي د اخلاص شو بعد وی نه ربع بعد وی نه راځ کما د سرمن سره لګیدلی دا دغه مسدا او چا ویلی چې نه د سګيري غسل له او د سچ کمنه مسدا د ثلث غسل کا یا د ربع غسل کا بہرحال مفتابهی قول لا ده چې وجوب د غسل د کل دا عند الغسل له چې غسل کینه بیا ټوله ګیره لونده کا ممکنه ده چرته وخت په کې دنه پاتې نشي او کنا او دسن او دس کې نفس خلالم کافی ده وبي قال حدثنا ابن ابي عمر حدثنا سفيان بن عيينة عن عبد الكريم بن ابي المخارق ابي اميه عن حسان بن بلال قال رأيت عمار بن ياسر توضأ فخلل لحيته عمار دا ډیر لوی جلیل القدر صحابي ده او د صفین په جنگ کې ده شهید شوی ده سن د هجرت او دیر شمکالو د هجرت او دیر شمکال په جنگ صفین کې عمار شهید شوی ده او الله ورته ډیر لوی عمر ورکړو د 93 سال په عمر کې ده مړ ده 93 سال یعنی او کم سل کال عمر لري او دا یاسر زویره اصلا د یمن دی د مکه مکرمه ته راغلیو نو پلار او مور او عمار دریو واړو اسلام راړو د مکه کافرانو ته پته ولګی دا نو یاسر ونی ولوي کلمه د کفر وایا غوي نشم ویله د بدلا لا اله الا الله محمد رسول الله کلمه وم پتوره ووالو خذته و سمیته چویا د کفر کلمه وی حاشا وکلا فکملاره چې د ما خاون شهید دې زم د شهادت چونانچه هغه شهید کا عمار ته نو عمار په جبه د کلمه د کفر ویله لیکن دکی ایمانو او بیا لک سات پس خپشو دغه کافرانو پرې خودو او بیا راغ رسول الله ته وجړل چې قصه خدغه سور شو لیکن زماړه کی ایمانو دغه بارک آیت راغه الا من اکره وقلبه مطمئن بالایمان او بلا تکلیفونه پراغلی رسول الله ورته تسلی ورکا او ورته صبرن آل یاسر اے آل یاسر صبر کوي فإن موعدکم الجنه تاسو الله تعالی د جنت وعده کړی ده او چې کله بخکار شو رسول الله ورته مرحبا بالطيب المطيب عمار تبع بالطيب المطيب او حضرت عمر په خپل دور خلافت کې عمار د کوفی گورنر کړو او ابن مسعود مفتی لګلو او د کوفی خلکو ته وی چې ما ایثار کو د خپل د دوړو کسانو ته محتاجم لیکن تاسو ته ترجیح درکړله یو مې درته گورنر کو بل مې درته مفتی درولې غلو نو عمار ابن یاسر وی حسان ابن بلال وی چې ما یاسر عمار کتو توضا فخلل لحيته دګری خلال کو فقيل له او قال له اتخلل لحيتك تدګری خلال کې معلومیږي دا چې د عام صحابه په نن باندې خلال لګری سم معلوم نو ذکر ورته وی پدې کې دلیل له چې دا د خلال ګری عند الكل معروف نو ذکر ورته وی چې تخلل لحيتك قال وما يمنعني كما خبر ما من کوي چې خلال نکم
ولقد رأيت رسول الله صلی الله علیه وسلم ما رسول الله مبارک لیدل یخلل لحیته چې هغه د ګیرې خلال کولو. نو خلال جمهور علماء وایي چې دا مسنون او مستحب ده، مستحب ده، او احناف او جمهور په دې باندې دلیل کوي چې د رسول الله مبارک د اودس طریقه د 22 صحابو نه مروي ده او چام پکې د خلال ذکر نه کړي، چام پکې د خلال ذکر نه کړي. نو معلومیږي دا چې دا واجب نه ده. ابن رشد په بداية المجتهد کې وایي چې روایات التخلیل لا تصح. د خلال باره کې چې اکثر روایت را دي ټول کمزوري دي. نو د کمزوري روایت موږ څنګه فرضیت او وجوب ثابت کو؟ نو دی وجنا جمهور علماء او ائمه اربعه هغه د تخلیل د استحباب چې کومنو قائل دي چې دا تخلیل دا مستحب ده، مستحب ده. امام مالک نه پکې درې روایت دي. یو قول امام مالک دا ده چې تخلیل لګری مندوب ده، دویم دا چې جائز ده، او دریم دا که کثوی نو بیا خو لازمه ده، او که خفیفه وي نو بیا غسل لازم ده. بهر حال او بعض علماء وایي دا من آداب الوضو ده، خلال من آداب الوضو او دا ادب درجه ده مستحب نه کم ده، دا ادب درجه ده مستحب نه. لیکن علماء لیکي چې مفتابهی قول عند الاحناف دا سنت والی ده، کم از کم ګیره چې کمنو خلال کا دا تخلیل چې سنت کنو دا درمیانه قول له. وبه قال حدثنا ابن ابي عمر حدثنا سفيان بن عيينة عن سعيد بن ابي عروبة عن قتادة عن حسان بن بلال عن عمار عن النبي صلى الله عليه وسلم مثله. قتادة سماد حسان نندا ثابته. امام ترمذی په دې خاموش ده، پکار دا و چې ذکر کړي وي. امام ترمذی دا نه وایي چې دا قتاده سماد حسان نه ثابته او نور محدثین وایي چې سماد نه ثابته. وفي الباب عن عثمان وعائشة وام سلمة وانس وابن ابي اوفى وابي ايوب قال ابو عيسى وسمعت اسحاق بن منصور يقول قال احمد بن حنبل قال ابن عيانة لم يسمع عبد الكريم من حسان بن بلال حديث التخليل. وقال محمد بن اسماعيل اصح شيء في هذا الباب حديث عامر بن شقيق عن ابي وائل عن عثمان. قال ابو عيسى وقال بهذا اكثر اهل العلم من اصحاب النبي عليه السلام ومن بعدهم رأوا تخليل اللحية، وبه يقول الشافعي وقال احمد ان صح عن تخليل اللحية فهو جائز. وقال اسحاق ان تركه ناسيا او متأولا اجزأه وان تركه عامدا اعاده. اسحاق ابن راويه تخليل فرضيت قائل ده. وبه قال حدثنا يحيى بن موسى قال حدثنا عبد الرزاق عن اسرائيل عن عامر بن شقيق عن ابي وائل عن عثمان بن عفان ان النبي عليه السلام كان يخلل لحيته. هذا حديث حسن صحيح. كان يخلل لحيته. بن اسحاق ابن راويه استدلال کوي چې رسول الله دا مواظبت دلیل د وجوب دی چې تخلیل لحیه دا واجب دی.